رو قاعد مترتا نوردي باصير. خبا قاسم. سلام. كنتي تاني بالي؟ باتك. إنه إيه ناس. برا بالسلامة. خلاص. خلاص. دا. نه. بس بشيشو. نه دا. دا. آه. ما تسيقوم نه. درد کنه؟ خوبه درد. Millet sırrısın en az. Ngotong koşma ben you know. Seru. Epa. خير بس غركني يا ولد. ننكني. صار. ها؟ بوجيكني؟ داد. ها؟ ها. ها. سنة. هنا وردة؟ داي. بلش خو بلش الان خمي عم يعمل. گفت آدم نمیشه. مکن مانی دست من درد دو تا قرآن دست من بو اصلا دست اینو معلی نه بري ها بري مزنزلو ها بالا زدا كلوني ما يبو كلوني أو خسي أكلو في Açıt. Düştü. Habermiş. دستت الان سلام تمامي سيسوزيومي ها سيسوزيومي معلم زلزال صدر زلزال صدر خلاص بكشو ملكة. نيري لا تقاضى؟ لا. ملكة ملكة بزر. Puxa do cu, né? Eu vou deixar um poste. Eu vou deixar um poste. سلام. سلام. خوبی؟ سلامتی. تخته آوردیم دست دادنتون. من تا سلام رفتم خود تخته بسندم تا مور آثار منتظر ماش. ببین با قاسم شما پس ماشی بعدين بود. بس ورده نه؟ فکر کنم بیا. بس بود. مامان مادره زیر بیا بیا بیا. مامان. صار فروتوي. تقدیمت. بس لا نکنه. تاسفشین چوی هم با هم بخریم. قطش صبح دارم چوی نخردمه. قاسم نبیرم ما زیاد ماشه چیر می اومد. سفلش. هیچی چه امروز دیگه استاد نی ها؟ نشانه خانم پاتو دیروز گفتم که میگم دنبال تخته. دست در نکنی شرمنده. دشمن از چه؟ نظام تو. بعد انشاءالله تمام سقفش. بچه کنن. چی الهمین بازی کن. اینقدر زلی اومدم. تو یادم. تمام خسته و بیرون را؟ نه کار دیگه نمیشه. حقیقتش قاسم یه پیشنهادی هم داره. یه صبح خواستم بگمش منم نظر تو چنه. نرتم. قاسم رچه اومیم که خوام بیان چادر تا وسیله تا بار کنم بیان هم میرو نانم خواستم برم نظر تا چنه بیایم نیم چطوری. نه والا قاسم خود زاداشته بود، یعنی ما نه ما فعلا زاد داریم خمو تینا هستیم. ما خط سی رفت آمدم صبح زیاد یکم سرده سر موتور. ای باید چم دیرتر قاسم بیام. خود زاد داشته بود. نه نه نه، این پیشنهاد هم دا، ولی خب خطش من از نزدیک کاربون بهتر کار پیشی روی ترم زیتر صبح زیاد زیتر بیسم یه کاری انجام بدم. نه خواستم من نظر تسنه دیموی با تو صحبت نچه قاسم؟ نه نیست. نه همون رو که اومدیم رو تیت و هم گفت، ولی من گفتم نه من خم تینا هم مردم هزار تا حرفی دارن چی بیسو. حتما خوشی زامکانی سراغ داره چی حرف زیم. نه. خب به هر حال گفتم بعد بگم چه صبح وقتی ما اومیم یا قاسم اومد دنبال ما بردمون ناراحت نبوی بگوی. نه ممنون مکانا گفتم. شا مثلا قاسم خود زاد داشته بود ناراحت بود. تا یه خورده کار کنم تا شونو بیه باید برم. من چی؟ مثل من نوردمه. نهار خرجی اصلا؟ ها مو مو قاسم بریم لودگون دی یه دونه چی دیگه بریم با هم نهار خرج. قد و فکر شادیوم چون نهار نیم ساعت ساعت پیش خرید. یه فکر که میده. حالا گیره نبرد. اینه باید همیشه با خود هی حمل کنی. اینه اینم با خود بود. دست دارم. سری دارم. تختیلی تا بدون خیلی شو بی تا. نه همه تختیل چه به طرف رایته؟ آها. چند تا همینی به تا بزنم و انشالله ادامهش صبح بزنم. چه شوی در رم دیره. با قاسم اومد تا من قاسم ایبرم یا نه با براتش مزاحم شو بیم امروز تا من ایبرم. ای ای الناز الناز بوده. ما دست رفتیم دین تخته و این متر با خونه. من تخته بریشتر نمی‌بینی تا منو لایو ایرو. انشالله ده صبح هم ده تکمیلش کنیم و بریم سر کار. بزنیش. لازم صبر کن. برو. اصلا ولش کن دیر. دو تا به تبدن هم بیام از این. والا رم دیره اچه یاسون تموم. نه ولش کن انشالله صبح. دو صبح بیام. خب تمام. برم قاسمی برام یا نه؟ باش. انشالله صبح. ما رو اصلا بیکانه بیام نار درست کنم. همه نه خواهش میکنیم. ما باید سی شومه. دست در نکنیم. هم شونده مو شرمنده میشه. خب من این بخشی تمام برم. به قاسم نه اینطوری بوی مو یا نه. سلام دست در نکنیم. خدا صبح زیام صبح زیام چه. باش. خدا سلام.